غضيت النظر، سامحت، عديت، احبها وشي طبيعي اتنازل لها. كانت نجمة صعبة سهلة تنشاف، بس يا ايد تقدر توصل لها. فرس برية، فرس برية، مو ما ترضى تنقاد، ما ترضى بشر يتقرب لها، وحاول وافشل ما بينها، وحاول وافشل ما بينها، ورتبتلك وصوت الداخل يصيح الراي شغله لازم يتعب لها. اضغط على روحك، اترك النوم، النجمة تريد واحد يسهر لها، وصارت من بعد ذيك المعاناة وحياة الظلمة دخلت شمعة لها، بحيث أم نذكر ابتسمت لي بالليل شكو شغلة تزعلنا وتحكلها، شكو شغلة تزعلنا وتحكلها، وحتى عجبها، حتى عجبها وانت تهيأ لها. من تقول الاثنين شاوف وياك تلقى بالسبت تتحضر لها، وعودك تنتظرني وصل ولا ايش ما نتواعد انا وصل قبلها. انا انسان متغير التفاصيل تدوبني بحيث اتودد لها، تعرف يا طريقة تهيج الشوق من نزعة الصورة تأجلها، ونقطة ضعف من دمعات تطيح، ومن عرفتها قامت تستغلها، تحاول تبكي كل ما والعتاب بس حتى لا يضربك. مريت الظرف ستر الله عالذلة وثقة ما عندبت بالمجتمع كله، ويوميا بش نقع المخدة دموع، هو المختنق من يبكي احسن له. الملامح وجهه تشرح لك عن الخذلان، كان هذا الفشل يا مرحلة موصله، لا ضربني واحد، لا ماشي ابليس، لا بايق عمل، لا كاسر السلة، كان ليش الوقت ناصب عداوة وياي، شو حتى اللي يسبني ترحم وتهدى، ونفس الوضع دمر حالة الروتين، اعيش اليوم يطلع يشبه اللي قبله، وفجأة وترزق بانسان مو على البال، شخص قادر يغير عالمك كله. شلون اللي يقرا جف يبدا شكو مضموم، خلاه من بالسرة اي وجع ما خله، ما بي عيب، دورت شكل واطباع الكمال الله ما شم بشر. قلت له تجي للطول ويا احلامي نفس الطول، تجي للخصر حسبالك خصر دله، تجي للشعر، تجي للعين تغرق بحر ماكو قياش، تجي للشعر يا خطوة من الحكمة، تجي للوجه ما تعرف توصفه شلون، يضحك يحلى من يمشي يصير احلى، يقرا عيوني مو كل شي اريد احكيه، من يباوع لي يفهم دون ما اقول له صباح الخير صباح الخير. لما تجي من المقصود تحس بالخير ما تدري منين يدخل، دوا بالنسبة له، ولولا المرض راح ما ياخذ وقت شوية ويرده. احس بيه مختلف عن اللي وياي، شنون نحس بالخوف والروح، ما بالله احبك استحي من الناس، بس بعيون احبك لون قايل له، مو تقييد لو ضم القفص مجبور، اخاف من الحسد لا عين توصل له. تقول خايف من الجاي احسه، وخوفي الاكثر خاف اتعبك. كل شيء قام بسرعة يمشي. البارحة عاجبني، بس اليوم احبك، ويوم عن يوم الشعور يزيد بيه. ومن يسألونك بقعدة ياهو فدوة يروح لك، اشر علي ياهو فدوة يروح لك، اشر علي. وليش هذا الألم كله وانت تعرف بيه ريدك؟ مش ما يبعدني الهوى، تاريخ ترد لك انا طيارة ورق والخيط بيدك. انا طيارة ورق والخيط بيدك. من يسألوني شحبك ما اعرف، اقضيها سكتة. انا لو اكتب بدمي شقد احبك هم لحسبي ما وصفته. شو اقول لك عن قميص اللابسه باخر لقاء؟ الشمس ما تدري ولزمته باب من قد ما حضرته. ولا يضل بالك على الفنجان مالك، انا وقته وهسه بي اشرب قهوتي ومن اخلص من لبسته. والقلم اللي لابسينه حرق قلبي، كافي تسأل وين راح، تو بيدي الا قل قرت من عنده وكسرته. ورغم شدة عصبيتي ايش قد له تأثير بي، والقريبين اللي علي واضحة عندهم الحالة. من يشوفوني سهل واضحك واغني، واحد يشاور الثاني بين جايب رسالة، وشوفنا نحن سوية شلون واحد.